نمونہ شومی گونڈکے ککڑ تو میڑینتا گو۔ بازار در ککڑ میڑیناں، ماما میڑینی گو۔ بازار بلا ٹاری ککڑے او گونڈوئی۔ اے گونڈو نے یا تو ماسٹر ابرم دادرم من در ککڑ میڑیناں، بڈی بڈی زر کٹ من میڑی گو منی ککڑ کٹ ادا لگے بونی نی۔ ماسٹر ابراہیم و دادرم دگہ کار نیست، سجی روچ نشتہ ککڑ میڑیناں۔ من چم ملم من بزو ککڑے چم من کیو۔ من سوتکگاں گونڈو تو میڑینتا گوں ککڑ۔ ہاں تو مرچی مالا اتکگے۔ ماسٹر گشتی سر بوٹے پوری۔ ہفتگ ہفتگے تو جان شودے تی سر و بوٹ مان بی۔ من ترا زیکو بے تی جان شودے تو جان شوشت۔ ما و میم نہ کی تی سر بوٹا بگری۔ سکینہ ودانے تی بوٹا بگی۔ نمونہ، برو بوٹ کشی زور بیا۔ ہمے شما رد برو بوٹ کشی زور بیا۔ اے ننوکی اینو چیزاں۔ ننوکی چیزاں من زنی ہمے نزن۔ بزو زر برو بوٹ کشی زور بیا۔ گڑا پسا دوش من پدا کائیں گڑا ہو۔ بس شری۔ پسا دوشی رانٹ کا بس شری۔ من کایا ہو۔ بس شری۔ گندن نہ دوشتا من مسی بگی سجی کشی مشی پروشی گڑا۔ اے نہ برو ہم دوشی نی بیا۔ اے بوٹ کش چی، بوٹ کش من نزانی۔ مر بازار جستی من و کشن گوں۔ ترا تیجار کو تو پیرو کو ما پر سر۔ اے شما چی کنگا ئے؟ ما بوٹ کشگا، دگہ چی کنگا؟ تو بوٹ کشگا ئے؟ ہاں۔ تو زن بوٹ کشی ئے؟ ما کہ بوٹ کشگا، بوٹ کشی ئے۔ بوٹ۔ نہ منا۔ بوٹ کش ہمے شنگر کی۔ اے۔ چی؟ تو من اما ترا روٹگائیں۔ تئی ما منا چی کن؟ من گوشتی بیاری۔ کاریا زنے؟ من گوشت بیاری۔ ہاں۔ او شہر تو برو من کائیں گڑا۔ من گوشت بیاری گوں، من ترا مبر گوں اما جان چو شمی اما۔ بسم اللہ، بارے چی واسطہ لوٹتگ تو نزانے؟ من نزانی بزو بری۔ یہ چی ہے گے؟ من گوشتی بدائی۔ ہاں۔ ہاں۔ بارے برے من گوشت بیارے گوں برے، من گوشت بیارے گوں برے، اما بر کپتا۔ کاگ برے بچو بارے آلے گرے۔ بسم اللہ۔ چپر پیدا کن۔ آئی بک برے گوں۔ یہ بلے کئی گو دے تنا ہے۔ اللہ و رحم بکن، ماری چی واسطہ شرارت تو۔ ما وسرا پٹگا، ما یا پوٹی نہ گندی، ما میں مو نہ کن۔ ہاں، دور بیتے، وش اتاں، ڈڈے وشے۔ شکر وشے۔ مرچی ترا کو گوات لیٹ داتا؟ من گوشت تو لوٹتا۔ ما؟ ہاں۔ ما کدی ما سہی نہ۔ چہ تو یو نہ لاتکگ زانے دا، تو گوشت ترا ما لوٹے ما، ہما دلا درکی مانے۔ ما سہی نہ، نمونہ ما کدی لوٹتا؟ تو من لگو بوٹ کشی بیار۔ من ترا گو بوٹ کش دور بیا۔ گڑا ای بوٹ کشگا یا من گو جس کشا گو من بوٹ کشیاں۔ گڑا بوٹ کشا مشی۔ یہ بوٹ کشی۔ من ترا گو لگو من بوٹ کشیاں۔ سرا پٹگا تے بوٹ من اشت کئے۔ من چی کنگا من بوٹ کشگا۔ من گو تو بوٹ کشی گوشی ہم بوٹ کشیاں گڑا ما من میارت تو من جتگا۔ شو من گو حاجی قادر بخش کے دکان بوٹ کش رسی۔ آج تو من لگو آج قادر بخش کے دکان تو بوٹ کشی بیار بوٹ کشا مشی۔ دلی چک سرا پٹگانی تو زرتا دگے۔ ما نظر شما چونی انسان ہے۔ تو من لگو کش تو بوٹ کشی۔ مجنی نو۔ مجنی شیا۔ تو شم لگو من بوٹ کشی۔ ما ناک ما اوڑے کاغذ پورا کشی۔ نیک بر۔ آج قادر بخش کے دکان بوٹ کش دور بیا۔ تو گلو گلو بکش تو پیسر من پدا پھر پر آ تو کجا دکان کپتا۔ برو۔ دیگی داتا۔ تو بوٹ کشے، ایشی منا بوٹ کشے کتا گوں۔ ما بوٹ کشے گوں، ما ونا سک بوٹ کشے، من دلا درک درکی مانی۔ اللہ و خیر بکن، میری منچو۔ من نہ گوشتی کاجی قدر بخش کے دکان پر من گوشتی بوٹ کشی، ایشی جنین شما وگو من بوٹ کشیاں۔ مگہ ما برتی من جتی، اگہ برتا من جتی ما زورتا لٹوری کلام بکشا، اما یک کلام من رہی باری۔